لزين رسول عليه الصلاة والسلام ألا أنبئكم بأكبر الكبائر قلنا بلى يا رسول الله قال الإشراك بالله وقتل النفس كبائر الذنوب موبقات أو جامي أطفي مما لشاهل الله تشوك ميبالو انجلوج كبادوچ لنگراچ ወይ ብሎ አንደኛ ላይ ሽርክ በሁለተኛ ደረጃ ምንድነው ያስቀመጡት ህይወትን ማጥፋት እንዴት ነው እንዲመዳፈር እንደው ምድራዊ ከልካይ አቅም ህግ ስርዓት ባይኖር ሁላችንም አላህ ፊት እኮ እንቀርባለን ياتي القاتل المقتول يوم القيامه ماسكا بيده جمجمته فيقول يا رب سل هذا فيما قتلني ጭንቅላቱን ተሸክሞ ማሻ አላህ ፊት ይቀርባል ያ አላህ ለምን እንደገደለኝ ጠይቅልኝ ይለዋል አላህ Subhanahu Wa Ta'ala አላህ ነው ከአላህ ጋር ነው ሙግቱ ምላሹ እንዴት ነው ምን መልሰው ايها المؤمنون ከባድ ወንጀል ነው ነፍስን ህይወትን ማጥፋት የሰው ልጅ ህይወትን ለዚህ ነው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በብዙ ሐዲሶቻቸው ላይ ይሄንን ያስጠነቀቁት አንድ ሙእሚን ህይወት ደም حرام የሆነን ደምን እስካላፈሰሰ እስካልነካ ድረስ በሰላም ነው የሚኖረው አሉ ውስጡ ሰላም አለው አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድም ሲቀርብ የሚያሰጋው ነገር የለም ثبت في الصحيحين في صحيح البخاري ومسلم أن النبي صلى الله عليه وسلم قال أول ما يقضى بين العباد يوم القيامة الدماء الله سبحانه وتعالى زن قياما كان يمجمر بين فرد مستوى من قداينه دم لاين ديت لنملسن الله سبحانه وتعالى في تقومن مقدل كوير اللي بإسلام كمقدل بفيت يالو جمرنا ويتكلكلوا في الحديث الصحيح يقول النبي صلى الله عليه وسلم من أشار بحديدة إلى أخيه المسلم لعنته الملائكة حتى ينزلها مقدل ما تكسر الله اندي بمام ملاكت عند مسلم وندمو لاي سولج وندمو لاي سلتام ما يهونه ነገርን ያለመ እንደሆነ መላእክት ተራገሙአለች ያንን ስለት እስክጠል ድረስ